گل چاروکاں، ما ادا اتکگیں ٹریکٹر کے مزدوراں، مئے ہمراہاں، باقی شما ٹریکٹر ءَ گندگا ئے کہ اے روزنداری حسابا ہپتگے سرا اے کار کناں، روچے چیچو ٹرپ جناں، ہپتگے سرا ہما کار کتا، آ کار ءِ زراں گراں، وتی حق و مزہ زوراں۔ باقی ورنا تئی نام کئیں؟ مبین۔ مبین ایں۔ باقی شما اے ٹریکٹر ءَ کارا ئے، شما چیچو بچکے ٹوٹل ٹریکٹر ءَ؟ ما چار ایں۔ چار بچکے، گوں استاد ءَ پنچ کس بے۔ ہاں۔ باقی شمئے آک ءِ ٹرپی چیچکیں؟ 400 ایں۔ کلی 2500۔ شمئے حصہ چیچو بنی؟ مئے 400 ایں۔ 400 ایں۔ شما چار بچکے، ہاں۔ یکے 100 کلدار گڑا بزاں رسی ءَ ٹرپے جنے۔ ہاں۔ چار بچکے 400 کلدار شما ہاں۔ رداں۔ باقی روچے شما چیچو ٹرپ جنے؟ ما روچ جنیں 10۔ روچے 10، 10 چہ گیشتر کمتر جنے؟ گیشتر۔ گپ گیشتر۔ یعنی ہما 10، 11 ہاں۔ تک ٹرپ روچے جنے شما، یعنی 1000 کلدار بنی۔ شمارا چو اے جمعہ یا جمعہ پدا زر رسی؟ آؤ۔ گلیں چاروکاں، انوں ما ادا تمپا اتکگیں مستری بابل کرا کہ استاد بابل ءَ گاڑی ءِ میکینکی۔ استاد بابل، مئے جست اش انت کہ اے انوں مہنگائی ءِ یک سیلابے اتکا مئے ملک ءِ توکا، تو مستری ءِ کارا ئے۔ جی ہو۔ تقریباً تو اے کار ءِ والا روچی تو چچو گرے، ماہ ٹوٹل تقریباً ترا چچو رسی؟ ما اسلم جان، انشاءاللہ ما گرگا ایں، انچیں ٹیم بھی ما، ما 2 لکھ اوں گریں، لکھ و 50 اوں گریں، لکھ اوں گریں، 50 اوں گریں، 60 اوں گریں، بلے ما نزانیں زر کجا روگا۔ اچھا، کہ پہ بلوچ تو ادا مستری ہمراہ ات، شمئے روز کلیانی چچکے؟ کلیانی 1000 ایں۔ اچھا، مستری ءِ جندے روز؟ 2500۔ اچھا، شمارا 1000 کلدار دیگا، مستری ءِ جند 2500۔ گل چاروکاں، ما ادا تمپا لائٹ مشین ءِ استاد وقاص ءِ کرا اوشتاتگیں کہ انوں ہمے گران نیادی اتکا، گران نیادی ءَ درستیں ہرچی کہ مردم ہستاں، آ سین پروش کتگاں۔ استاد، تو ادا لائٹ مشین ءِ کہ تمپ ءِ مستریں لائٹ مشین ءِ دکان ایں شمئے، او یک لائٹ مشین ءِ کاروبار شریں کاروبارے زانگ بی۔ اے تئی روچے تقریباً تو چچکے کاروبار بی تئی درمیان ءَ تقریباً اے تو کار کنے؟ کار ہمے بچا وڑ وڑے کار ایں، برے یا، برے نے، برے 2000 ایں، برے 5000 ایں، برے 4000 ایں، برے ہچ نے۔ اچھا، نوں تئی گلیں چاروکاں، ما اتکگیں سیٹھ لکیم ءِ کرا کہ آئی ءِ ماہیگ ءِ دکانی، باقی شما اے کاشکاں گندگا، ماشاءاللہ مرچی کاشک شرکیں کاشکاں سیٹھ صاحب ءَ آورتگاں، برے برے کاشکاں ما زوریں، کدے ہما کور ءِ مچین ماہیگ ما گپتگاں کسانیں۔ اچھا سیٹھ صاحب، اے انوں سیرے کاشک چے ریٹ ءَ بہا بوگا ایں؟ واجہ پیسرا کاشک ما کمتر اتا، بلے ما انوں کیلو 250 ءَ بہا کنگا ایں۔ اچھا، گلیں چاروکاں، شما چو گندگا ئے کہ اے ورنا مئے ہمراہداری کنگا ایں، مبین نام نی، ایشی ءِ گوشگ ءِ مطابق کہ ما ٹریکٹر ءَ چار بچکیں، یعنی آ کہ لوڑے، 2000، 2500 تک ما گرگا ایں، مئے مزدوری ایشی ءِ توکا 400 کلدار ٹرپے مارا، یعنی ہما استاد ءِ حصہ بنی، پدا سیٹھ ءِ حصہ بنی، ڈیزلانی ترتیب ءَ کشے، یعنی 100 کلدار یک ٹرپے سرا یک مزدوری ءَ رسی۔ باقی روچ ءِ سرا 10 ٹرپ جناں یا کمتر یا گیشتر، تو 10 ٹرپ بجن 1000 کلدار۔ باقی ما انوگیں دور ءِ مطابق 1000 کلدار یک مزدوری گرگا ایں۔ اے مزدور 1000 کلدار آیا مکمل سے ٹیم ءِ ورگ و خرچہ باں، آ اسپتال ءِ بل، آ دگہ، اے دگہ گود و چپل و بوٹ و چواٹ و وانگ ءِ اخراجاتاں بل، خالی ہمے خوردنوشی سامان ما بچاریں، آرتیں کلوے شتا 150 کلدار ءَ سریں، روگن سیرے 550 کلدار ءَ سریں، باقی سیرے کاشک کہ ہستیں آ 200 کلدار ءَ سریں، باقی یعنی کمتر کمتریں چیز بٹ و چٹنی اتکا کہ سیرے عام چاول کہ آیا ما بلوچ گوشیں کہ آیا مرگ ندی انتے، آ 100 ءَ چہ برزیں، 100 ءَ چہ برزیں، یعنی آیا ہزاریں کلدار یک مزدوری ءَ بس باں یا نہ؟ نہ، اے کہ اے تو 2 لکھ گرے، 3 لکھ گرے یا کہ 50، 60 گرے، اے ہما کاروبار بارڈر سرا تو گرے گا۔ بارڈر سرا گرے گا، باقی جی ہو۔ اے تو نہ زانے زر کجا روگا۔ مہنگائی ہمچو گرانے انو، واللہ سیرے روگن۔ روگن اتکا بارے 300 کلدار، 550 کلدار، سیرے ٹماٹر اتکا 250، سیرے پیماز، پیماز جند و نیست مرچی باندا، سیرے پیماز اتکا 250۔ تو بگو روچی سے ٹیم ورگ ایں، روچی منی حالا 3، 4 ہزار خرچ میں لوگ ایں۔ اچھا، انو اتکا، اے مہنگائی کہ اتکا، سیرے آرت 150 کلدار لگتا، سیرے روگن 500 کلدار شتا۔ شمارا اے مہنگائی حسابا دکان کجا حسابا شمارا اے ہزاریں کلدار پجگا یا؟ پجگا نہ، اش کہ مردم مجبور ایں۔ اچھا، شما اے کجا حسابا اے ہزاریں کلداراں گرے؟ کجا حسابا سودائی کنے دکانی آ روے، پا حسابا چی سامان اشی کہ مردم پا حسابا زوری گونی اشی کہ نپوجی۔ منتلی یعنی ماہ ترا چچو رسگا روچی، من روچا جستا نا ماہ جستا، ماہ ما 30، 40، 40,000 بچی۔ 30، 40,000، 50,000 تک۔ یعنی اے مہنگائی آ کہ ماشاءاللہ تو 30، 40,000 یا 50,000 کلدار گرگا ہے۔ چی اندازہ تک تو ونی وہ خرچہ مرچہ بوگا ہے تو شر بوگا ہے، اگر نہ تو باز پریشان ہے اے مہنگائی آ۔ اے مہنگائی تو وت زانانی پریشانی رو ماہ 15,000 خالی منی یکی مردم خرچے۔ اچھا۔ باقی آ لوگاں بل، انسان بیماری سیماری سمجھو پورا بیگا نہیں۔ کلو تقریباً کلو کاشک تو بکش بر چچو دانگ بی مارا پیش دار انو۔ کاش وہ جو کلو بی بی دانگ کاش یعنی 14، 15 دانگ۔ زیادہ زیادہ 14، 15 دانگ بی۔ 14، 15 دانگ یعنی۔ اے 5، 9، 9 سے 12۔ بقول سیٹھے گا یعنی 15، 16 دانہ کلو کاشک کہ 250 کلدارا بابگن سیٹھ۔ اے یک لوگے توکا یک ٹیم ءَ تکیلا بس با ماشاءاللہ گوں چوک و مات و بگر بدارا۔ اے وجہ انچی لوگا یک ٹیم بس با، انچی لوگا نبا۔ نبا۔ پرچہ کہ انو یک چوکی کاشکو نہ دوری۔ ما در روچی 5000 اوں گریں، 6000 اوں گریں، 2000 اوں گریں، 10000 اوں گریں، بلے اے دیگہ روچا کار نبی نا۔ الحمدللہ زر ہچ مئے کرا نیست۔ دکان ءَ رو وام۔ دکان ءَ رویں وام، وام نہ دیاں۔ اچھا، اے گونڈوانی وانینگ، بیمار سیماری بے نہ، لاپے خرچہ۔ اے بے نہ، خالی لاپے خرچہ۔ اے کجی بیماری، گونڈوانی اسکول، اے یا، اے بس اللہ طرفا چہ ما ون نزانی چتو پیدا کن۔ اچھا، شما ادا کہ مزدوری کنے، کجا حسابا شمارا ہفتگے سرا زر رسی؟ مارا ہفتگے سر زر رسی۔ یعنی ہفتگے اگاں کار کنے، جمعہ روچ شما چھٹی، شش روچا کار 6000 کلدار۔ اچھا، شمارا گڑا اے روے سیرے آرتاں دورے ہمے حسابا یا کہ پائے روگین سیرے ڈال؟ ہاں، وشی کہ گزارا ہے نا۔ اچھا، اے آ لوگ لاپ خرچہ گونڈوانی وانیناگا بیماری حالت دے۔ آئیے علاوہ خالی ماہ خرچ ہمیں 40، 50,000 خرچی۔ بیماری ءَ وانگ ءَ آئی ءَ تو بل۔ اچھا، ایشی ءَ چی؟ انوگی مہنگائی چی نا پیسرا گا، پیسرا کہ مہنگائی؟ نا، پیسرا کمو بہتر بیتا۔ گزارا بوتا۔ گزارا بیتا، سمجھو چیزے بچتا، لوگ خرچ بھی درتکا، وانے اسکول پڑھائی بھی درتکا۔ انی کہ مہنگائی سمجھو بچگا نہیں۔ پیسرا سیرے کاشک چی ریٹا تک بہا بوتا؟ پیسرا وجہ ما داتا وداں سجل بیتا، بلے انوگی دورا پیسر چیزی ودا پیسر ما 200 داتا۔ 200 داتا۔ انو ای ہفتگ توکا ما 250 کنا کہ، او، اچھا۔ کہ چما گوش مہنگائی۔ اچھا، گولیں چاروکاں شما اشکت کہ استاد بابل میں ہمراہ داری کنگا، یہ گوشگ ہمیشہ کہ میں کاروبار اللہ شکر شریں وڑے بوگیں بارڈر سرائیں۔ بارڈر کے گاڑی کار کنا، بارڈر پچ بھی کاروبار بھی۔ نہیں، یہ بارڈر گوں بازیں مردمی لاپ خرچہ اللہ شکر روزی گمے بارڈر سرا ہے۔ باقی یعنی بارڈر مطابق، استاد بابل مطابق روچے 5000، 6 ہرچی یعنی کاروبار ہتے بھی، بلے اے وڑے مردم انگا کہ پریشان ہیں، پدا ما ہما گپ سرا کائیں کہ داڑی داری مزدور کہ آپ 500، 600 کارائیں آئی چی۔ اچھا، گولے چاروکاں شما چارگا تے کہ یعنی تمپا، تحصیل تمپے توکا ما اتکگیں کہ آ تو بسم تمپے مستریں لٹ مشین دکانے کہ استاد وقاص میں ہمراہ داری کنگائیں۔ اوشی یعنی میں کاروبار ماہ 30، 40، 50,000 تک روتے۔ اے مہنگائی آ یعنی استاد وڑے مردمی کہ آ روزنداری یعنی رسگائیں پریشان پرچا اوشی لاپ خرچہ نو وت ہمیں کہ خرچہ بوگائیں لاپ آ ماہ وت 30، 40، 50,000 تک پیدا کیں، باقی گونڈوانی وانینگ، اسپتال، اے دگہ خرچہ باز۔ ما بچاریں کہ دیہاڑی دار مزدوری کہ آ روچے 500، 600 کاریں آئی چی حال۔ اچھا، شمئے گڑا یعنی یہ کہ مہنگائی اتکا شمئے انو سک پریشانی شمئے واسطہ بوگا ہیں؟ اشی کہ پریشانی او واسطے اشی کہ مردم مجبور ہیں، نہ پجاں کہ۔ اے شما کہ ادا کار کنگے واسطے مزدور کاشک حسابا۔ جی۔ اے شمئے گڑا پوریاتی بوگا ہیں، اے مہنگائی کہ انو آزمان شتا۔ اے چو وجہ ما پوریاتی کنگا ما مجبور ہیں، مرد کا روزگار نہیں۔ اچھا، گڑا شما چی گوشے اے بابتا؟ شما سرکار کہ استاں، علاقہ مستاں، مستری مرد استاں، شما چی پیغام دیگ لوٹے چی؟ ما اشی کہ گوشے راشن ارزان بی بی۔ بابو، تو ادا مائی کارے گاڑی اشیں پوشتا اوشتاتا۔ پیسرا تو منے کاشک چچکا داتا و انو چچکا دیگا ہے؟ پیسرا من داتا منے 4000۔ 4000۔ انو 6000۔ انو 6000 شتا۔ و شما چو گوادرا چی کارے یا سورا چی؟ گوادرا، سورا، ہر جاگہ مر رسی۔ سورانی کیلو مزیرگا 120۔ اچھا، تنخواہ بڑگا یا شمارا چی فائدہ رسی؟ تنخواہ اشی کہ مارا فائدہ نہ رسی۔ چطور شمارا فائدہ؟ اگر اشی کہ میں روز ہے نا۔ اچھا، شمئے روز ہے۔ شمئے روز نہ بڑی گوں؟ روز نہ بڑی۔ اچھا، اے دکان ءَ کہ شما روے، دکاندار پیسرا شما پائی روگن زرتا یا کہ شمارا اے حساب ءَ دیاں، اگاں اناں نوں آ ترتیب ءَ نہ دیگا یاں شمارا؟ ایشی کہ آ حساب ءَ نہیں، پیسرا ٹینٹے بوتا، انوں شیم کہ سک مہنگ ایں۔ اچھا، پیسرا ما اشکتا کہ ما کاشک و کولگا ما ٹامب حساب ءَ، ٹامب کشی۔ سسٹم نہیں ہو جان نہیں۔ مرچاں چے حساب ءَ؟ کیلو سر ایں۔ اچھا، اچھا، انوں پیسرا ہمے چیز کہ پائی ءَ شمارا 100 کلدار رستا، 200 رستا، انوں شمارا نیم پا دیاں اگاں اناں شما ایشی کہ نقرہ کناں گوں کہ اناں نیم پا دیاں، دیاں، ایشی کہ نہ پوجی۔ اچھا، نہ پوجی۔ سیٹھ صاحب، ایک غریب مردم کہ پیسرا 100 کلدار کاشک بوتا، اے 250 شے زورگ ءِ ترتیب کمتر مچنتر بوتا، پیسرا یک اگاں 50 کاشک زورتا، انوں چی ریٹ ءَ غریب مردم؟ انی وجہ غریب مردم سیر زورت نہ کن۔ اچھا۔ یکی کہ 10 50 ان کاشک بدے، 100 کاشک بدے، ما مجبوری کہ تو تان سیدن بدے نہ بھی 50 کاشک نہ گشی۔ اچھا۔ بلے ما مجبور غریب حالت مردمے، بلکہ لوگ زر 50 کلداراں۔ گلیں چاروکاں، شما گندگا ئے کہ یعنی ادا مزدور کار کنگا آیاں، ما گیریجاں شتگیں، ما مستریانی جست کتگاں، باقی ادا عام مزدور کہ کارائیں، کلی کاری کنگا آیاں۔ باقی اشانی گوشگ ہمیشی کہ ما کار کنیں، مئے روز 1000 کلداریں، 1000 کلدار، باقی یک سور کتگے یا جنے یا چکے او یک مردے بہ ما، یعنی سے کس واسطہ منی خیال توکا 1000 کلدار روچے سک سک کمیں۔ اچھا، چوشیں باز کم سیر زورے، یعنی؟ سیر کم روگا انو۔ اچھا، انو سیر۔ پرچہ مئے ملکا چوشیں آمدنی و ہستی نی۔ انو مئے وجہ نوکیں سرکار بادشاہی ءَ چہ مہربانی ءَ ما انو درو مرگیں شدا۔ اچھا، یعنی انو کاشک سیر تو بچو سیر چو ہما پیسرا کر و کور کسا سیر نہ زورتا، انو کاشک سیر زورگ بوگا نے۔ اچھا، باقی اگاں ما مہنگائی حوالہ بچاریں، کلو آرت 150 کلدار۔ کلوے روگن 400 ءَ برزیں۔ باقی آیا اے مہنگائی ءِ دورا اے ہزاریں کلدار یک مزدوریا زندگی گوازینت کت کنت یا نہ کنت، اے سوچگی گپے۔ گلیں چاروکاں، شما گندگا ئے کہ لکیم صاحب ءِ گپ ءِ مطابق انو کاشک کس سیر زورتا، پیسرا ما کرے گورے بوتا یا کہ اگاں نیم کلو، نیم سیر زورتا یا پائے زورتا، مرچاں کاشک ءَ گوشی سیر کس زورگ نہیں، یار کہ 50 بدے، 100 بدے یا کہ یعنی ہما وتی وقت ءَ دکہ دیگ ءَ آیاں، ورگ ورگ ءَ نہ، ادا وقت دکہ دیگ بوگ ءَ ایں۔ باقی ما شمارا انگا اے مہنگائی ءِ بابت ءَ کہ مئے علاقہ توکا مہنگائی چے اندازہ تک برزا شتا، شمارا پیش داراں بیں۔ باقی اے سوچگی گپ۔ مہربانی۔ جی ہو جا۔